أحد. لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد. لا يكلف الله نفسا إلا وسعها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا. واعف عنا واغفر لنا وارحمنا. واعف عنا واغفر لنا وارحمنا. أنت ربنا فانصرنا على القوم الكافرين. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا وكلنا صاحبا في سفرنا وخليفة في أهلنا ومعينا وحاميا في حضرنا. واطمس على وجوه أعدائنا وانصرهم على مكانهم. اللهم اغفرهم وارحمهم وادخلهم في الجنة. اللهم اجعل قبرهم في الجنة. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية فادخلي في عبادي وادخلي جنتي. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد كما تحب وترضى بأن تصلي عليه. اللهم ارحمنا وترعنا وآمن خوفنا وتقبل أعمالنا يا رب العالمين. بالخير واغفر لنا بالخير واجعل عاقبتنا بالخير بيدك الخير وإنك على كل شيء قدير. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الفقر وقنا عذاب الدين بحرمة جد الحسن والحسن يوم القيامة مع الأبرار. يا عزيز يا غفار يا كريم يا ستار يا رحيم يا بار. اللهم أجرنا من النار. يا مجيب يا مجيب يا مجيب يا الله يا الله برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا إنك عفو كريم رحيم تحب العفو عنا يا كريم. سبحان ربك رب ما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ये दरियाए वफा है, जुनू है, शरार है। ये दरियाए वफा है, जुनू है, शरार है। ये कौम के शहीदों की जो यादगार है। ये दरियाए वफा है, जुनू है, शरार है। ये कौम के शहीदों की जो यादगार है। ये दरियाए वफा है, जुनू है, शरार है। वाबस्ता इस जहाने वफा से रहेंगे हम। वाबस्ता इस जहाने वफा से रहेंगे हम।
हंस के सहेंगे हम, गर्दन उतर भी जाए तो कुछ ना कहेंगे हम। बहते रगों में खून की यही तो